چہ بحرین ءَ عمان ءِ سفر۔ 6 فروری 2023 ءَ سہب ءِ ساعت 7:30 ءَ من ءَ منی چک زاہد ءَ جنید پنجگوری ءِ میتگ بستین ءَ سر کت کہ من ءَ و جنید پنجگوری ءَ عمان ءِ سفر ءَ روگی ات۔ چہ بحرین ءِ میتگ بستین ءَ من ءَ و جنید پنجگوری ءَ مئے مہروانیں دوست سنگت نعمت اللہ کاشاپی ءَ زرت و دیم پہ ایئرپورٹ ءَ رہادگ بوت۔ چو کہ چہ بستین ءَ ایئرپورٹ سک نزیک انت، ہمے ہاترا ما 15 منٹ ءِ تہا ایئرپورٹ ءَ سر بوتیں۔ اے وہدا وہد کساس ساعت ءِ 8 بج ات۔ سہب ءِ ساعت 10 ءَ ما سلام ایئر ءَ سوار بوتیں و سلام ایئر دیم پہ عمان ءَ رہادگ بوت۔ In the event of landing on water, your life jacket is located under your seat. جہاز ءِ چست بوگ ءَ رند من و جنید پنجگوری ءَ پہ وتا چاہ و چکن برگرے لوٹائینت کہ سفر آسان بہ بیت۔ 1 گھنٹہ و 35 منٹ ءِ سفر ءَ رند مئے جہاز عمان ءِ وہد ءِ مطابق ءَ 11 بج و 35 منٹ ءَ مسقط ءِ ایئرپورٹ ءَ نشت۔ چہ ایئرپورٹ ءَ ڈن حاجی فدا دشتی مئے ودار ءَ پیسرا چہ موجود ءَ۔ حاجی ءَ مارا گاڑی ءَ سوار کت و ما دیم پہ مابیلہ ءَ رہادگ بوتیں۔ شپ ءَ حاجی فدا ءِ پلیٹ ءَ گوں کسان سالیں گشندہ دلجان دیدار و چیزے مہروانیں سنگتاں مئے دیوانے بوت۔ اے شپ ما گوں دلجان دیدار ءِ وشیں توار ءَ نیم کت و پدا حاجی ءَ شام ءِ بندوبست کتگ ءَ ما شام کت و پدا وپتیں۔ اے دگہ روچ ءَ بزاں کہ 7 فروری 2023 ءَ من، واجہ عبداللہ چاکر، خالد خیام و جنید پنجگوری در کپتیں پہ عمان ءِ سیل و سواد ءَ۔ چہ عمان ءِ سیل و سواد ءَ روگ ءَ پیسر واجہ عبداللہ چاکر و خالد خیام ءَ مارا برت دوستین ہوٹل ءَ کہ سبارگے کنیں، چیا کہ سبارگ ءِ وہد ءَ۔ ما چہ دوستین ہوٹل ءَ سبارگ کنگ ءَ رند پدا در کپتیں پہ ڈولداریں عمان ءِ ڈولداریں ندارگانی چارگ ءَ۔ چو کہ واجہ عبداللہ چاکر ءَ یک ساہتے وتی کار ءِ سرا مانترگی ءَ کہ آ وتی گاڑی و کاروالانی حالا بگی، پمے ہاترا ما ساہتے واجہ عبداللہ چاکر ءِ کار ءِ سرا مانترتیں۔ چہ واجہ عبداللہ چاکر ءِ کار ءِ سرا فارغ بوگ ءَ رند ما عمان ءِ ساپ و پلگاریں روڈ و ندارگاں سیل کنان ءَ دیما روان اتیں۔ واجہ عبداللہ چاکر کہ یک مہربانیں انسانے، آئی ءَ گاڑی ءِ تہا مارا گوں وتی وشیں گپاں انچو دلگوش کتگ ءَ کہ مارا سما نہ کپت کہ ما کدی مترہ ءَ سر بوتیں۔ مترہ ءِ گندگ ءَ گوں منا ملا فاضل ءِ شعر ءِ بندے یاد اتک کہ مترہ جاگاہیں ہتلیانی، ہلہل و زریں منگلیانی۔ کسانیں ساہتے ءَ رند ما در کپتیں دیم پہ کوہنیں مسقط ءَ واجہ سلطان قابوس ءِ قصر ءِ چارگ ءَ۔ واجہ سلطان قابوس ءِ اے قصر چو عمان ءِ ایدگہ تاریخی جاگہانی وڑا وش و ڈولدار ات۔ پہ اے ڈولداریں قصر ءِ چارگ ءِ ہاترا ملک و درملکی مردمانی مچی مارا ادا گندگ ءَ اتک۔ ما عمان ءِ ساپ و پلگاریں روڈاں گاڑی ءَ سوار و روان اتیں۔ کم و روگ ءَ رند ما بوستان ءَ یک شریں ندارگی ءِ چارگ ءَ پدا اوشتاتیں۔ اومان ءِ اے دلکش ءُ وشیں ندارگ بلوچستان ءِ رنگ ءَ جنگ ءَ اتاں۔ انچو گمان بوہگ ءَ ات کہ مردم بلوچستان ءَ ترگ ءَ ایں۔ اد ءِ سرومگیں کوہ، درچک ءُ دار، زید ءُ کہچر بلوچستان ءِ چہرگ ءَ جنگ ءَ اتاں۔ پمے ہاترا گوشئے من ءَ باز وشی بوہگ ءَ ات۔ ما چہ ایتی ءِ وشیں زیداں گوزان ءُ انگت دیما روان اتیں۔ بازیں جاگہاں کوہانی توکا مارا کسان کسانیں میتگ ہم گندگ ءَ اتک۔ ما اے وشیں ندارگ ءُ کوہانی تہا ہمینچک کہ دیما روان اتیں، گوشئے وشتر بوان ات ءُ دل ءَ گوشت کہ انگت دیما روان کن۔ اے کوہ ءُ ڈوکانی توکا من دگہ یک جوانی یے دیست کہ ہر جاگہ بجلی ءُ انٹرنیٹ ءِ آسراتی ہست ات ءُ روڈ چو دست ءِ دل ءَ ساپ اتاں۔ ما کسان کسانیں برزگ ءُ جہلگاں سر کپان ءُ ایر کپان داں سیپہ ءَ سر بوتیں۔ چہ سیپہ ءِ بازار ءُ جبل سیپہ ءِ کش ءَ گوزان ءُ ما دیم پہ تیاب ءِ دپ ءَ وائٹ بیچ ءَ روگ ءَ اتیں۔ ما سیپہ ءِ بازار گوازینت، وائٹ بیچ ءَ اتک ءُ سر بوتیں۔ ادا تیاب ءِ لمب ءِ ریک اسپیتیں ریک اتاں ءُ اد ءِ سنگ سکیں ڈولداریں ءُ کسانیں سنگ اتاں۔ واجہ عبداللہ چاکر ءَ لہتے ڈولداریں سنگ چت ءُ یک تیلی ءَ مان کو کہ ما اشاں لوگ ءَ پہ ڈیزائن ءِ واستا بران گوں۔ ما درستاں واجہ عبداللہ ءِ کمک کت ءُ ڈولداریں سنگ چت ءُ یک جاگہ کت۔ ما سیفہ ءَ وائٹ بیچ ءِ سیل ہلاس کت ءُ در کپتیں دیم پہ الحمریہ ءَ۔ کسانیں سپرے ءَ رند ما یک کسانیں کنڈگے ءَ سر کپان ءُ دیما روان بوتیں ءُ وتا الحمری ءَ سر کت۔ الحمریہ یک بلاہیں بازارے ءَ کہ آئی ءِ ہر نیمگ ءَ کوہ اتاں، بزاں کہ اے بازار کوہانی توکا ات۔ الحمریہ بازار ءَ روگ ءَ پیسر یک کسانیں کنڈگے، ما ہمے کنڈگ ءَ کوہ ءِ سرا اوشتاتیں ءُ الحمریہ بازار ءِ ندارہ کت۔ ہمے کوہ ءِ سرا کہ ما اوشتاتگ اتیں، ما لہتے ترپشک دی۔ اے ترپشکانی ورگ ما انچو بندات کو، گوشئے زناں گوکا کڑب دیست۔ مزنیں مدتے ءَ رند ما ترپشک ءِ تام چشتگ ات۔ ما چہ کوہ ءِ سرا ایر کپت ءُ چہ الحمریہ ءِ بازار ءَ گوزان ءُ دانکہ روئی ءِ بازار ءَ سر بوتیں۔ چہ بازیں تر ءُ تاباں نوں مارا شدا گپتگ ءَ۔ ما ہمدا روئی ءَ یک ہوٹلے ءَ شتیں ءُ ورگ وارت۔ چہ ورگ ءِ ورگ ءَ رند ما رہادگ بوتیں دیم پہ مابیلہ ءَ۔ مئے مرچیگیں اے تر ءُ تاب چہ ہمدا آسر بی، بلے اے سفرنامہ انگت جاری ایں۔ ایشی دومی پارٹ بزاں کہ دومی بہر انشاءاللہ زوت شمئے دیما کئیت۔ دومی پارٹ ءِ تہا ما شمارا جبل اخضر ءُ آئی ءِ نزیک گورئے شوکیں ندارگاں پیش داریں۔ شمئے ہمراہداری ءِ ہزار منتوار۔ اگاں شما مئے ساچان یوٹیوب چینل سبسکرائب نہ کتا، گڑا الما مئے چینل ءَ سبسکرائب بکن ئے۔ اللہ ءِ باہوٹ ئے۔ سپرنامہ ءِ دومی بہر ءِ ودار ءَ بہ بیت۔ منتوار۔ مئے وتی یوٹیوب چینل ساچان۔ پہ وشیں ءُ زیبداریں تامرانی چارگ ءِ واستا مئے چینل ءَ سبسکرائب، لائک ءُ شیئر الما بکن ات۔ گھنٹی ءِ جنگ ءَ بے ہال مہ بئے۔ شمئے منتوار، ساچان یوٹیوب چینل، فضل حیات۔